السلام عليكم ورحمة الله. مرحبا بكم مرة أخرى في هذا الفيديو الجديد الذي سوف نتطرق فيه إلى درس جديد فيما يخص مكون Communication Act de langage صفحة 110-111 دائما في الوحدة الرابعة. إذن كنا شفنا في درس سابق في نفس المكون درس ديال raconter un souvenir de voyage. Adnar gadi nhawlu nchoufou dars akhar bnefs l'unwan, yani ka'annahu takmila l'dars sabiq. Idan gadi nbdaw kal'ada bi moulahada dial as-soura w ma'a l'fqra dial j'observe et je dis quoi. Donc anna observe bien les images pour répondre aux questions. Donc lahdou as-soura ثم نجيب على الأسئلة اللي عندنا في جوبسيرفي جو ديكو. دونك لا بروميير كيستيون كو فواتو سير سور سي زيماج، ماذا تشاهد على هذه الصور؟ إذن غادي نقولو اون فوا دي غارسون دي في دي زونفون، أو بيان غادي نقولو إليا اون فيات بارل ا دوطخ أونفون، واحد الطفلة تتحدث إلى أطفال آخرين. On voit aussi, par exemple, dans des bulles, il y a des faits de l'écharat li fokmnhom, soir li fokmnhom, on voit des photos avec une ruelle toute bleue, hein, il y a une, quand je vois une soirée, il y a chari' azraq, une vue sur une ville et une place publique. Il y a une chose, mandar ala wahed le madina, ou wahed ساحة عمومية. La question numéro 2. Reconnais-tu les lieux sur les photos? هل تعرفت على هذه الأماكن في هذه الصور؟ يعني هذه الأماكن اللي عندنا في هذه الصور هل تعرفها؟ إذا بالنسبة اللي سبق ليه يعني زار هذه المدينة ممكن يتعرف عليها. كاين واحد المدينة في المغرب اللي معروفة بشوارعها يعني المصبوغة باللون الأزرق اللي هي شفشاون. دونك غادي نقولو سي دون اون فيل دو ماروك ابيلي شفشاون او لا فيل بلو، يعني هاد الصور كاينين في واحد المدينة اللي سميتها شفشاون او لا اللي كتسمى بالمدينة الزرقاء، المدينة الزرقاء. La question numéro 3. Qui sont ces personnages? Menou. Ou la manie à dire. A chaksiyat. Li anna fad soa. Donc, mazal ma'arf nao. Donc, gadi n'goulou une fillette avec ses camarades. Yani, tifla ma'a asdiqa'ya. 4. A ton avis, que fait la petite fille blonde? Yani, fi nadarik, mada tif'alou al-fatat chakra. Yani, ذات اللون أو ذات الشعر الأصفر. إذا ممكن نديرو واحد افتراض، مثلا نقولو لا بوتيت في بلوند بارطاج سي سوفونير دو فواياج أشفشاون أفيك سي كامارات، يعني أن هذه الطفلة الشقراء تشارك ذكرياتها أو ذكريات سفرها إلى شفشاون مع أصدقائها، يعني كتروي ليهم داكشي اللي شافت في السفر ديالها الى شفشاون. اذا دابا غادي ندوزو نستمعو لهاد الحكايه ولهاد القصه هذه. Sofia est contente de son voyage à Chefchaouen. Elle partage avec enthousiasme ses souvenirs avec ses camarades. Pendant les vacances de fin d'année, je suis allée en voiture avec mes parents à Chefchaouen. Cette ville est jolie et tranquille. On y trouve plusieurs sites et monuments à découvrir. Pour commencer, on s'est promené dans les petites ruelles bleues de la Médina et on a acheté plein de souvenirs dans les bazars. Le jour suivant, on a visité la Casbah, ses beaux jardins et le musée. Ensuite, en arrivant à la place publique Wata El Hammam, où il y a plusieurs cafés et restaurants, on a commandé un plat traditionnel
et du thé à la menthe. C'était délicieux. Finalement, le dernier jour, on a fait une longue promenade de la source Ras Alma jusqu'à la mosquée Bouzafar. De là-haut, la vue sur la ville est magnifique. Le soir, on a repris la route. Nouvelle destination, Tétouan et Tanger. J'ai beaucoup aimé cette petite ville bleue et la nature qui l'entoure. J'aimerais bien y revenir une autre fois. إذن من بعد ما استمعنا لهاد القصة ديال هاد الطفلة اللي سميتها صوفيا غادي نعاود القراءة باش نشرحه أكثر غادي نحاول نشرحه فقرة بفقرة النص هو طويل شوية دونك صوفيا إي كونتونت دو سون فواياج أ شفشاون يعني صوفيا فرحة أو سعيدة بسفرها إلى شفشاون إل بارتاج أفيك أنثوسيازم سي سوفونيغ أفيك سي كاماراد فهي تشارك بحماسة ذكرياتها مع أصدقائها. إن الطفلة دارت واحد السفر لشفشاون وكتحكي للأصدقاء ديالها القصة ديالها. هذا هو السياق ديال القصة. Pendant les vacances de fin d'année, je suis allé en voiture avec mes parents à شفشاون. أثناء عطلة نهاية السنة ذهبت أو ذهبنا أنا ووالدي في السيارة. إلى شفشاون. Cette ville est jolie et tranquille. هذه المدينة الجميلة والهادئة. On y trouve plusieurs sites et monuments à découvrir. نجد فيها العديد من المواقع والمآثر للاستكشاف. Pour commencer, لكي نبدأ أو بدءا, on s'est promené dans les petites ruelles bleues de la Médina et on a acheté plein de souvenirs dans les bazars. يعني ذهبنا للتنزه في الشوارع الصغيرة الزرقاء لهذه المدينة واشترينا العديد من الذكريات من الدكاكين. Le jour suivant, on a visité la Kasba. اليوم الموالي قمنا بزيارة القصبة. C'est beau jardin et le musée. يعني حدائقها الجميلة والمتحف. Ensuite, en arrivant à la place publique وطي الأمام ثم بعد وصلنا إلى الساحة العمومية وطأ الحمام وإليا plusieurs cafés et restaurants. يوجد العديد من المقاهي والمطاعم. On a commandé un plat traditionnel et du thé à la menthe. قمنا بطلب وجبة تقليدية وشاي بالنعناع. C'était délicieux. كان لذيذا. Finalement, le dernier jour, on a fait une longue promenade de la source Ras Alma. أخيرا في اليوم الأخير قمنا بنزهة طويلة في منبع راس الماء. دونك الاسم ديال هذا المنبع jusqu'à la mosquée Bouzafar إلى غاية مسجد بوزافار. De là-haut, la vue sur la ville est magnifique. يعني من هناك في الأعلى المنظر على المدينة جميل. Le soir, on a repris la route. يعني في المساء عدنا. Nouvelle destination, Tétouan et Tanger. يعني توجهات أو توجيهات جديدة. يعني وجهات جديدة. Tétouan et Tanger. غادي نمشيو لتيتوان وطنجة. J'ai beaucoup aimé cette petite ville bleue et la nature qui l'entoure. يعني أحببت كثيرا هذه المدينة الزرقاء والطبيعة التي تحيط بها. J'aimerais bien revenir une autre fois. سأحب كثيرا يعني سأحب كثيرا أن أعود إليها مرة أخرى. دابا غادي ندوزو لي كيستيون ديال جيكوت اي جو كومبرون. قال ايكوت بيان لو ديالوغ دونك سمعناه قريناه جوج مرات وشرحناه افون دو ريبوندر او كيستيون. La question 5. As-tu entendu un dialogue ou un récit? As-tu entendu un dialogue ou un récit? يعني هذا سؤال قال لك واش سمعتي حوار ولا حكاية؟ كان واش كان
واشخاص بزاف كيهضروا ولا واحد فقط اللي كان كيهضر؟ واش كان عندنا حوار ولا روايه؟ دونك انا غادي نقولوا on a entendu un récit, on a entendu un récit, يعني سمعنا حكايه ماشي حوار. La question 6, que raconte Sofia? ما الذي ترويه صوفيا؟ À quel temps sont conjugués les verbes? في اي زمن تم تصريف الافعال؟ دونك شنو كتروي صوفيا هنا؟ دونك صوفيا raconte son voyage à Chefchaouen. Elle raconte son voyage à Chefchaouen. تقوم برواية أو لا بحكاية سفرها في شفشاون. Donc les verbes sont conjugués au passé composé. Donc les verbes sont conjugués في le passé composé. 7. Comment est la ville de شفشاون؟ كيف هي مدينة شفشاون؟ على حسب يعني الوصف ديال صوفيا. إذن في البداية ديال الرواية ديالها قالت صوفيا cette ville est jolie et magnifique. إذن فهي جميلة وهادئة. Donc la ville de Chefchaouen est jolie et tranquille. Tranquille, ماشي magnifique. Il est jolie et tranquille. وقالت فواحد موضع آخر قالت sur cette ville magnifique. Donc il est jolie et tranquille. سؤال 8. Quels sont les lieux visités par Sofia et ses parents le premier jour, le jour suivant et le dernier jour? Mais il y a des lieux qui ont Sofia visiter avec ses parents le premier jour, le jour suivant et le dernier jour. Alors pendant le premier jour, elles ont visité la Médina et les bazars. Elles ont visité la Médina et la Dakakin. Le jour suivant, اليوم الثاني, ils ont visité la Kasba, la place publique وطا الهمام, يعني قاموا بزيارة القصبة والساحة العمومية اللي سميتها وطا الحمام. Et le dernier jour, ils ont visité, ou bien ils ont fait une promenade de la source غزلما jusqu'à la mosquée Bouzafa. يعني قاموا بنزهة من منبع أو العين راس الماء إلى غاية مسجد Bouzafa. هذو هما الاماكن اللي قاموا بزيارتها في هذه الايام. 9. Que pense Sofia de son voyage? يعني ماذا تعتقد ولا ما هي فكره صوفيا على من هذا السفر؟ شنو هي الفكره اللي اعطتنا صوفيا على هذا السفر؟ دونك صوفيا a beaucoup aimé son voyage. دونك صوفيا a beaucoup aimé son voyage, يعني صوفيا أعجبت كثيرا بهذا السفر. 10. Quelle est la nouvelle destination de Sofia et ses parents? يعني من بعد ما سالوا السفر ديالهم إلى شفشاون, شنو هي الوجهة اللي بغاو يزوروها صوفيا والوالدين ديالها؟ دونك شفنا في آخر الحوار قالت nouvelle destination Tétouan et Tanger. Tétouan et Tanger, donc ils vont visiter la ville de Tétouan et de Tanger. Après l'écoute, j'exploite. Observe les illustrations et toi des expressions de la boîte à outils pour raconter un souvenir de voyage à l'Oualidia, petite ville côtière non loin d'El Jadida. وباستعانتك بلابوات هوتيل, يعني علبة المعلومات اللي عندنا في الأسفل, ثم احكي لنا واحد السفر لواحد المدينة اللي اسمتها الوالدية بيتيت فيل كوتيير, واحد مدينة ساحلية ليست ببعيدة عن مدينة الجديدة. بالنسبة لابوات هوتيل اعطونا بعض الكلمات, بعض العبارات اللي ممكن نستعملوها في الحكايه ولا في الروايه الا بغينا نحكيو شي قصه. دونك قالك pour raconter j'utilise, لكي احكي استعملوا je, الا بغيت نهضر على شي حاجه شي قصه ديالي je يعني انا, ولا on يعني نحن, ولا il
هو ولا ال هي ولا نو نحن. هادو هما الضمائر اللي ممكن نستعملهم في واحد الحكايه في واحد القصه. جومبلوي لي طون دو باسي، استعملوا كذلك ازمنه الماضي اللي شفناهم في الكونجيغيزون بحال لامبارفي، دونك تذكير بالقواعد ديال لامبارفي. قلنا لامبارفي هو واحد الزمن اللي كنستعملوه في الماضي واللي لي تيرمينيزون ديالو، الى بغيتو ديروا تذكير ترجعوا للدرس ديال لامبارفي اللي هما اي اس اي اس اي تي اي او ان اس اي او زد اي اي او ان تي. كذلك عندنا باسي كومبوزي، الزمن المركب في الماضي. ممكن كذلك نستعملوا لي زانديكاتور دو ليو، مؤشرات الداله على المكان بحال دون في دو لا او، من اعلى ولا من فوق، او لوان في البعيد، ديغيير خلف دوفون امام، الى اخره. كاين العديد والعديد من التعابير المؤشرات الداله على المكان. Pour situer une action de le temps, يعني لكي نوقع حدثا في الزمن، j'utilise les indicateurs de temps. استعمل مؤشرات الداله على الزمن بحال pendant اثناء، pour commencer لكي نبدا او بدءا، بدءا ببدء. هذا التعبير هذا شفناه في القصه ديال صوفيا. دونك لو جور سويفون، اليوم الموالي، le lendemain، في الغادي، le dernier jour يعني اليوم الاخير، le soir المساء، l'année passée السنه الماضيه، le mois dernier الشهر الماضي، d'abord اولا، ensuite ثم، puis بعد ذلك، finalement اخيرا، enfin في النهايه. دونك هاد الكلمات كلشي ممكن تستعملوها، يعني ممكن نستعنوا بهم باش نهضروا على واحد القصه تتعلق بالسفر. ليكسيك سو رابورتون او فواياج، بعض ولا معجم متعلق بالسفر. دونك عندنا لي فيرب، الافعال اللي ممكن تستعملوهم، سو بروموني تنزه، دونك سو بروموني سي ان فيرب برونومينال، acheter اشترى، visiter زارا، arriver وصل، faire قام، commander يعني طلب، prendre des photos اخذ صورا، vouloir revenir يعني اراد الرجوع او الرغبه في العوده، aimer احب، découvrir اكتشف، voyager سافر. ممكن كذلك نستعملوا اسماء، يعني اسماء ديال المتعلقه بالسفر. عندنا فاكونس عطله، اون فواتور في السياره، فيل مدينه، غويل ازقه، بازار دكاكين او دكان، سيت اي مونيمون يعني مواقع ومآثر تاريخيه بحال القصبه، القصبه، موزي متحف، بلاس بوبليك ساحه عموميه، مدينه المدينه، سورس منبع، موسكي مسجد، بارك يعني قارب، مير بحر، لاغون بحيره، كافي مقهى. دونك كاين كذلك في تتمة، ريستورون مطعم، بروموناد نزهة، سوفونير ذكرى أو ذكريات، تي شاي، بلا تراديسيونيل يعني وجبة تقليدية، فيو منظر، ديستيناسيون وجهة. كاين كذلك ديز ادجيكتيف يعني صفات بغينا نوصفو شي حاجة، دونك جولي جميلة، بلو زرقاء، بتيت صغيرة. كتلاحظوا بأن هاد لي زادجيكتيف عندهم او يعني راهم في الفيمينا، إلا بغيناهم في الماسكولان نحيدو او. سبلانديد خلاب أو جذاب رائع،
tranquille, هادئة, long, طويلة, bon, يعني جيد, délicieux, لذيذ, magnifique, رائع, nouvelle, جديد. إذن كانت هذه بعض التعابير فقط للاستعانة, إذا بغيتوا تستعملوها في الحكاية ديالكم على هاد القصة اللي غادي تحكيوها. ثم عندنا في الأخير جوري أمبلوي راكونت تون ميور سوفنير دو فواياج, يعني احكي ذكرى أفضل سفر لك, يعني أفضل سفر درتي غادي تحكي لنا هاد الذكرى. نوم لو ليو اي اورغانيز لي زيفينمون دون لو طون, يعني سمي هذا المكان ثم قم بترتيب الأحداث في الزمن. إذن كان هذا كل شيء بالنسبة لهذا الفيديو, أتمنى أني ساعدتكم قليلا في استيعاب وفهم هذا الدرس. شكرا على المتابعة وإلى اللقاء.